بىسمىللاھىررەھمانىررەھىم. ئەسسالامۇ ئەلەيكۇم، ھۆرمەتلىك كۆرۈرمەنلەر. قەلبتىن قەلبكە ناملىق پروگراممىمىزنىڭ 10-سانىنى كۆرۈشۈڭلارنى قارشى ئالىمىز. مەن ئابدۇللا يالقۇن. قەدىرلىك ئەزىز خەلقىم، پۈتۈن دۇنيادىكى ئەزىز كۆرۈرمەنلىرىمىز، بۇ ئۇلۇغ ئاي مانا ھەش-پەش دېگۈچە بىرىنچى بۆلىكىنى، 10 كۈننى ئۆتكۈزگەن بولدۇق. سۇدەك ئۆتۈپ كېتىۋاتىدۇ ھەر كۈنى ئىپتاردىن بۇرۇن. ھۇزۇرۇڭلاردا بىر يېڭى تېما بىلەن سىلەر بىلەن يۈز كۆرۈشۈۋاتىمىز. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا بۇ مۇبارەك ئايدا قىلغان بارلىق ئەمەللىرىمىزنى مانا مۇشۇ كۈندە سۆزلىنىۋاتقان يېڭى-يېڭى دىنىمىز ھەققىدە بۇ مۇبارەك چۈشەنچىلەر بىلەن ھاياتىمىزنى تېخىمۇ بەك موللاشتۇرۇپ، نۇرلاندۇرۇپ، دىنىمىزنى تېخىمۇ بەك توغرا چۈشىنىپ، بۇ ئۇلۇغ ئاي كۈنلەردە شۇ گۈزەل ئەمەللەرنى ھاياتىمىزغا تەتبىقلاپ مېڭىشقا مۇيەسسەر قىلىشىنى ئاللاھتىن تىلەيمىز تۆۋەنچىلىك بىلەن. بۈگۈنكى تېمىمىز تۈنۈگۈن ئېلانىمىزدا بەرگەندەك، رامىزان ۋە ئائىلە تېمىسىدا توختىلىدىغانلىقىمىزنى ئېلان قىلغانتۇق. بۈگۈنكى ئەزىز مېھمىنىمىز ھەممىڭلارغا تونۇشلۇق بولغان ھۆرمەتلىك ئۇستاز، شەرقىي تۈركىستان ئۆلىمالار بىرلىكى تەتقىقات بۆلۈمىنىڭ مۇدىرى، ھۆرمەتلىك ئۇستاز مۇھەممەد يۈسۈپ قارىھاجىمنى تەكلىپ قىلدۇق. قىممەتلىك ۋاقتىنى چىقىرىپ، قەدەم تەشرىپ قىلغانلىقى ئۈچۈن كۆپتىن كۆپ رەھمەت ئېيتىمىز. سىلەرگىمۇ رەھمەت. ئاللا رازى بولسۇن. قەدىرلىك كۆرۈرمەنلىرىمىز، پروگراممىمىز يۇتۇب ۋە فېيسبۇك قاناللىرىمىز ئارقىلىق تارقىتىلىۋاتىدۇ. ئېكران ئالدىدا چىقىپ تۇرۇۋاتقان نومۇرىمىز، شۇنداقلا ئىجتىمائىي ئۇچۇر ۋاسىتىلىرىدىكى ئالاقە ۋاسىتىلىرىمىز ئارقىلىق پروگراممىمىزغا ئالاقىدار ھەر قانداق پىكىر، تەكلىپ بولسا بېرىشىڭلارنى، سوئاللىرىڭلار بولسا سورىشىڭلارنى ئۈمىد قىلىمىز. شۇنداقلا كۆپلىگەن قېرىنداشلىرىمىزنىڭ پايدىلىنىشى ئۈچۈن ھەمبەھىرلەپ قويۇشنى ھەم ئۇنتۇمىغايسىلەر. بۈگۈنكى تېمىمىز رامىزان ۋە ئائىلە دېگىنىمدەك، ئەلۋەتتە، ھەر كۈنى سۆزلىنىۋاتقان تېمىلاردا شۇ تېمىنى مۇشۇ رامىزانغا باغلاپ تۇرۇپ، رامىزاندا قىلىنىدىغان مۇشۇنداق ھەسسىلەپ ئەجىر بېرىلىدىغان كۈنلەردە سۆزلەپ كېلىۋاتىمىز خىلمۇ خىل ماۋزۇلاردا. ئەمدى ئەلۋەتتە، مۇسۇلماننىڭ ھاياتىدىكى ئەڭ مۇھىم بىر مۇئەسسەسە بولغان ئائىلىدىن ئىبارەت پەرزەنتلىرىمىز، ئائىلىمىز ئىچىدە. بۇنىڭمۇ ئەلۋەتتە، بۇنىڭدىن باشقا نۇرغۇن پروگراممىلاردا رامىزاننىڭ سىرتىدىكىمۇ خىلمۇ خىل شەكىلدە توختالغان بولدۇق. رامىزاندىمۇ ئەجەبا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئۆزىنىڭ ئائىلىسى بىلەن قانداق رامىزان ئۆتكۈزەتتى؟ نېمىلەرنى قىلاتتى؟ قايسى ئەمەللەرنى كۆپرەك قىلاتتى؟ پەرزەنتلىرىگە نېمە قىلاتتى؟ ئىنشائاللا، بۇ قىسقا پروگراممىمىزنىڭ ۋاقتى يەتكىنىچە بۇ مەسىلىلەر ھەققىدە توختىلىشقا تىرىشىمىز. ئۇنداق بولسا، ھۆرمەتلىك ئۇستاز، بىۋاسىتە پروگراممىمىزغا كىرىپ كەتسەك، بىرىنچى سوئالىمىزنى، مۇبارەك پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم رامىزاندا ئائىلىسىدە قانداق ئىدى دېگەن بۇ سوئال بىلەن باشلىغان بولساق. بىسمىللاھىررەھمانىررەھىم. ئەلھەمدۇلىللاھى رەببىل ئالەمىن. ۋەسسالاتۇ ۋەسسالامۇ ئەلا ئەشرەفىل مۇرسەلىن سەييىدىنا مۇھەممەد ۋە ئەلا ئالىھى ۋە سەھبىھى ئەجمەئىن. پۈتۈن دۇنيادىكى مۇسۇلمان قېرىنداشلىرىمىزنىڭ رامىزان روزىسىنى ئاللا قوبۇل قىلسۇن. ئامىن. دۇئالىرىمىزنى ئىجابەت قىلسۇن. ئاللا ھەممەيلەنگە سالامەتلىك ئاتا قىلسۇن. پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بىزنىڭكى ئۈلگىمىز، يولباشچىمىز. خوش. ئەلبەتتە، بىزنىڭكى پۈتۈن ئىبادەتلىرىمىزدە، پۈتۈن ھاياتىمىزدا، يۈرۈش-تۇرۇشىمىزدا پەيغەمبىرىمىز بىزگە ئۈلگە قىلىشىمىز ئاللانىڭ ئەمرى. پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم رامىزاندا قانداق، ئائىلىسى بىلەن قانداق ئۆتكۈزەتتى دېگەن كەلسەك، ئەمدى پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم باشقا ۋاقىتلارغا ئوخشاش ئائىلىسىگە رامىزاندا تېخىمۇ بەك كۆيۈمچانراق بولاتتى. ئىبادەتلىرىنىمۇ باشقا ۋاقىتتىكىگە ئوخشاش قىلاتتى. ئىبادەت قىلدىم دەپ مەشغۇلاتلارنى ئاقسىتىپ قويمايتتى. ئۈممەتنىڭ مەسىلىلىرىنى، خوش. ئىسلامنىڭ مەسىلىلىرىنى ۋە ئۆزىنىڭ ئائىلىسىنىڭ مەسىلىلىرىنى ھەممىسىنى ئۆزىنىڭ يولىدا ئېلىپ باراتتى. ئەمدى رامىزاندا پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ئەڭ كۆپ قىلىدىغىنى، باشقا كۈنلەردىن پەرقلىق بولغىنى، قۇرئاننى جىق ئوقۇيتتى. قۇرئاننى، ھەتتا جىبرىئىل ئەلەيھىسسالامنىڭكى ھەر يىلى كېلىپ رەسۇلۇللا بىلەن بىللە قۇرئاننى ئوقۇيدىغانلىقى، ئاندىن كېيىنكى ئەڭ ئاخىرقى رامىزاندا قۇرئاننى باشتىن ئاخىر ئىككى قېتىم ئوقۇتقانلىقى، ئۇندىن باشقا پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى قۇرئاننى ناھايىتى جىق ئوقۇغانلىقى، يەنە رامىزاندا سەدىقىنى جىق بېرىدىغانلىقى، يەنى كەمبەغەللەرنىڭكى، يوقسۇللارنىڭكى بېشىنى بەك سىلايدىغانلىقى، شۇنداق رىۋايەت قىلىنىدۇ. يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ رامىزاندىكى بىر كۈنلۈك ھاياتىنى دېسەك، ئائىشە رەزىياللاھۇ ئەنھا ۋە باشقىلارنىڭكى رىۋايەت قىلغان سەھىھ ھەدىسلىرىگە كۆرە، پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم كېچىسى 11 رەكەت، ئەمدى ئومۇمەن شۇ 11 رەكەتتىن كەم بولمىغان دەرىجىدە تەھەججۇد ناماز ئوقۇيتتى. تەھەججۇد ناماز ئوقۇيتتى، رامىزاندا سوھۇرنى سەل كېچىكتۈرۈپ، بامداتقا يېقىنراق ۋاقىتتا قىلاتتى. يەنى سوھۇرنى سەل كېچىكتۈرۈش سۈننەت دەيمىز يا، شۇڭا. خوش، خوش. ئۇنىڭ كېيىن بامداتنىڭ سۈننىتىنى ئۆيدە ئوقۇپ، بىلال رەزىياللاھۇ ئەنھۇ تەكبىرنى كۈتەتتى دەيدۇ. تەكبىر چۈشۈرگەندىن كېيىن مەسچىتكە چىقىپ، پەرزنى ئوقۇيتتى. پەرزنى ئوقۇپ بولغاندىن كېيىن كۈن چىققىچىلىك ۋاقىتتا ساقلاپ ئولتۇرۇپ، مەسچىتتە كۈن چىققاندىن كېيىن، ئۇ چاغقىچە زىكىر تەسبىھنى ئېيتىپ ئولتۇرىدۇ زاتەن ئەمدى. كۈن چىققاندىن كېيىن ئاندىن ھېلىقى ئىشراق نامىزى دەيمىز ئەينە، چاشگاھ نامىزى دەيمىز، ئۇ نامازنى ئوقۇپ، ئان چىقاتتى، ئۆزىنىڭ مەشغۇلاتلىرى بولاتتى. ئىپتارنى پەرزەنتلىرى بىلەن ئۆيدە قىلاتتى. ئىپتارغا مۇمكىن قەدەر خورما بىلەن قىلاتتى، خورما بولمىسا سۇ بىلەن قىلاتتى. ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇ بىر كۈنلۈك رامىزان ھاياتىدا، رامىزان ھاياتىدا باشقا كۈندە قىلغان ئەمەل ئىبادەتلەرنىڭ ھەممىسىنى قىلغاننىڭ سىرتىدا ئائىلىسى بىلەن كۆپرەك بولاتتى. ئائىلىسىگە تەلىم بېرىش، مەسىلەن، رامىزاندا ئائىلىسىدىكىلەرنى كېچىلىرى ئويغىتىش، بولۇپمۇ رامىزاننىڭ ئاخىرقى 10لىرىدا ئاساسەن ئۇخلىمىغان ھالدا ئويغىتىپ، ئۇلارنى ئىبادەتكە ئويغىتىش دېگەندەك ئاشۇنداق ياخشى بىر ئۈلگىلىك ئانداق ئىشلارنى رامىزاندا كۆپرەك قىلاتتى. ئەمدى رامىزاندا سادىقىنى جىق بېرەتتى دېگەن توغرىسىدىمۇ شۇنداق بىر ھەدىسلەر بار. مۇشۇ ناھايىتى شامالدىنمۇ بەك سېخىي بولاپ كېتەتتى دەيدۇ رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنى. ئەمدى شۇنداق بىر باشقا چاغدىمۇ شۇنداق سېخىي، رامىزاندا ياخشىلىقنى جىق قىلاتتى دەيدۇ. شۇڭا ئەمدى شۇ چاغدىن تارتىپ مۇسۇلمانلاردا شۇنداق ياخشى، گۈزەل ئەخلاق بولاپ كەلگەن. مەسىلەن، زاكاتنى ھەر قانداق چاغدا بەرسىمۇ دۇرۇس بولغان بىلەن، رامىزاندا بېرىش ئادەتلىنىپ قالغان. مەسىلەن، رامىزاندا جىقراق ساۋاب بولىدۇ دېگەنمۇ ئەمدى ئىشقىلىپ. خوش. دېمەك، رامىزاندا سەدىقىنى جىق قىلىش، ئىپتار قىلدۇرۇش، مەسىلەن، ئايدا روزا تۇتقۇچىلارنى، كەمبەغەللەرنى ياردەم قىلىش دېگەنگە ئوخشاش ئاشۇنداق ئىشلار سۈننەت بولاپ كېلىگلىك. بۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ بىزگە ئۆگەتكەنلىرىنىڭكى بىر قىسمى ئەمدى. دېمەك، رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دۇنيالىق ئىشلىرىنى ئۆزىنىڭ جايىدا، ئىبادەتلىرىنى ئۆزىنىڭ جايىدا قىلاتتى. شۇنىڭ سىرتىدا رامىزاندا مۇشۇ قۇرئاننى جىق ئوقۇيتتى، سەدىقىنى جىق بېرەتتى، ئائىلىسىدە جىقراق بولاتتى، ئائىلىسىدىكىلەرگە بەكرەك كۆڭۈل بۆلەتتى. خوش. ئاللا رازى بولسۇن. ئەمدى مۇشۇ بۇ نېمىدىن يولغا چىقىپ تۇرۇپ، ئائىلىمىز بىلەن بىر مۇسۇلماننىڭ بۈگۈن قىلىشىمىز كېرەك بولغان ئەمەللەرنى بىر قانچە تىلغا ئېلىپ ئۆتكەن بولساق. مەسىلەن، بۇ رامىزان ئەمدى ھەر قانداق بىر نەرسىنىڭ بىر مەۋسۇم بولىدىكەنغۇ، رامىزان بىزنىڭكى ئۆزىمىزنى بىر رېمونت قىلىش، ئۆزىمىزنى ئىسلاھ قىلىش، كېلىدىغان بىر رامىزانغىچە ئۆزىمىزنى بىر ياخشىلاش بىر پۇرسىتى، بىر مەۋسۇمكەندە بۇ. خوش. ئىبادەت مەۋسۇمى ئەمدى. بۇ ئىبادەت دېگەن ئەمدى ئاشۇ جىم ئولتۇرۇپلا، مىدىرماي ئولتۇرۇپ، جاينامازدا ئولتۇرۇڭ دېگەنلىك ئەمەس ئەمدى. بۇ ئىبادەت مۇسۇلماننىڭ پۈتۈن ھاياتى ئىبادەتقۇ ئەمدى، ياخشى ئىشلارنىڭ ھەممىسى ئىبادەت ئەمدى. بولۇپمۇ مۇشۇ رامىزاندا ئائىلە ھەر ۋاقىتتا شۇنداق قىممەتلىك، بولۇپمۇ رامىزاندا ئائىلىنىڭ قىممىتىنى بەكرەك بىلىپ ئەمدى ئائىلىدىكىلەر بىلەن بىللە ئولتۇرۇپ قۇرئان ئوقۇش جىقراق. بىللە ئوقۇپ، ئۆزىمىزنىڭ تارىخلىرىنى، ئەجدادلىرىمىزنىڭ تارىخلىرىنى، ساھابىلارنىڭكى سىيرىلىرىنى ئوقۇش، ئۇنىڭكى بىللە ئوقۇپ، بىللە دۇئا قىلىش، بىللە ناماز ئوقۇش، ئىپتارنى بىللە قىلىش دېگەنگە ئوخشاش، ئاشۇ باشقا چاغدا ئانچە ۋاقتىمىز يەتمىگەن، باشقا چاغدا ئائىلىگە كۆڭۈل بۆلەلمىگەن بولساق، رامىزاندا بەكرەك ئاشۇ ئائىلىگە بەكرەك كۆڭۈل بۆل. نېمىشقا؟ ئائىلە، گۈزەل ئائىلە بىزنىڭ مۇشۇ دۇنيادىكى بىر جەننىتىمىزدە. ھەر قانداق بىر جەمئىيەت، ياخشى بىر جەمئىيەت مۇشۇنداق مۇستەھكەم ئائىلىلەردىن تەشكىللىنىدۇ، مەسىلەن. ئائىلە ياخشى بولسا، جەمئىيەتمۇ ياخشى بولىدۇ، دۆلەتمۇ ياخشى بولىدۇ ئەمدى. خوش. ئەمدى بىزدە مۇشۇ مۇنداق بىر كونا، ئانداق قالاق بىر نېمىلەر بار. رامىزان كەپ بولغۇچە خۇددى ئاشۇ يەيدىغان نەرسىنى توشۇپ، ئاي داپولاپ، چىڭقاپ، ئانداق قىلىپ كەتكەن. خۇددى بۇ رامىزان يېيىشنىڭ ۋاقتىدەك ئەمدى. بۇ رامىزاندا شۇنداق بەك ئېغىر تاماقلارنى يەپ، ئانداق قىلغان. بۇ پەقەت بىزنى غەپلەتتە قويۇشقا، ئىبادەتنى يىراقلاشتۇرۇشقا سەۋەب بولىدىغان گەپتە. ئادەم تاماق يېگەنگە ئۆلۈپ قالمايدۇ. مەسىلەن، بىر 18 سائەت، 19 سائەت رامىزان تۇتىمىز، مەسىلەن. تۇتقاندىن كېيىن ئىپتار دېگەندە ئازراق بىر نەرسە يېسەڭ بولدى، كەتتى. مەسىلەن، بۇ سەئۇدى ئەرەبىستاندىكى بۇ نېمىنىڭكى بىر ياخشى يېرى بۇلارنىڭكى. ئىپتاردا مۇشۇ خورما بىلەن، ئىككى تال خورما بىلەن، بىر قەھۋە بىلەن ئىپتارنى قىلىدۇ. تاراۋىھنى ئوقۇپلا، ئۇنىڭدىن كېيىن تاماق يەيدۇ. زودىمۇ بۇلار ئاشۇ بىز ناشتا قىلغاندەك مۇنداق ئاددىي بىر نەرسە يەيدۇ-دە. شۇنىڭ بىلەن ھېچنېمە بولاپ قالمايدۇ ئەمدىچە ئەمدى. ئەمدى تامام ئەمدى بىر يەردە ئىشلەيدىغان ئادەم ئەمدى ئالى چۈشكىچە ئۇخلاپ ئۆتكەزسە كۈندە. ئەمدى بۇ تۈركىيە باشقا يەرنى ئۇنىڭغا ئوخشاتقىلى بولمايدۇ. ئىشلەيدىغان ئادەم ئەتىگەندە قۇۋۋەتلىك يېيىشى كېرەك. تامام، زودا قۇۋۋەتلىك يېسۇن، تامام. ئەمما مۇشۇ ئىپتاردا، ئۇ يەرگە ئىپتارغا بارىمىز، بۇ يەرگە ئىپتارغا بارىمىز، ئىنسانلارنى ئىپتارغا چاقىردۇق دەپ، بىر سەپەرۋەرلىك بولاپ كەتكەن. بىر ئۆلىما قېرىندىشىمنىڭ، مەن ئۆتكەن يىلى رامىزاندا بىر كۈنلا ئۆيدە ئىپتار قىپتىمۇ، باشقا چاغدا باشقا يەردە ئىپتار قىپتىمۇ دېگەنگە قاراپ ئۇنىڭ ئىچىم ئاغرىپ كەتتى دەپ، بىچارە بۇ، بىچارە، ئۆيدىن مەھرۇم قالغان بىچارە بۇ. نېمىشقا؟ مۇشۇنداق مۇبارەك رامىزاندا ئائىلىمىز بىلەن بىللە ئولتۇرۇپ، بىللە ئىپتار قىلىپ، ھەتتا ئەرلەرمۇ، بالىلارمۇ بىرلىشىپ ئىپتارلىقنى بىللە تەييار قىلىپ، ئەر ئىپتارلىقنى تەييار قىلسا نېمىشقا بولمايدىكەن؟ ئۇ ئايال كىشى دېگەن پەقەت بىر خىزمەتكارغىنا ئەمەس. ئەر بىللە قىلسۇن، بالا ياردەملىشىپ قىلسۇن، شۇنداق بىر لەززەتلىك، بىر ھۇزۇرلۇق بولىدۇ-دە. ئائىلىدە مۇشۇنداق ئىمكان قەدەر ئىپتارنى ئاشۇ ئۆيدە قىلىش. ئەگەر ئەمدى بۇ بىزنى مۇنداق ئىپتار قىلدۇرۇش نېمىسى ناھايىتى بەك يۇقىرى ئىكەن. ئەگەر ئىپتار قىلدۇرغۇڭ بولسا، ئوقۇغۇچىلارغا، كەمبەغەللەرگە، قۇرئان كەرىمدىكى ئىتئامىل مەساكىن دېگەن، ئىفتارى سائىم ھەدىسلەردىكى دېگەننىڭ ھەممىسى ھېلىقى يوقلارغا بېرىپ ئىپتار قىلدۇرغۇن دېگەن گەپ. ئەمدى بىز ياغلىق ئۈچەينىڭ ئۈستىگە ياغ تىقىپ، ئانداق قىلىدىغان گەپ، بۇ مۇسۇلمان بىچارىلەر روزا تۇتۇپ، بىر ئارامىدا بىر كىچىككىنە ئائىلىسى بىلەن بىر ئولتۇرالماي، شۇ ئىپتاردا قورسىقىنى راست تويغۇزۇپ ئىپتارغا بارىدىغان گەپ. ئىپتاردىن كېيىن ئاران ناماز، تاراۋىھ قىلدىم قىلىدىغان گەپ. ئۇنىڭ كېچە بولدى، قانداق چاغدا بالىلىرى بىلەن ئولتۇرىدۇ، مەسىلەن. ئىپتار دېگەننى ئەڭ ياخشى مېنىڭ ئۈچۈن، ھەم مېنىڭ ئۈچۈن. ئاشۇ بالىلىرى بىلەن، ئائىلىسى بىلەن ئولتۇرۇپ، ئاشۇ بىر نان تاپسىما، ناھايىتى ئاددىي، مۇنداق قۇرۇق نان بولسىمۇ، ئاشۇلار ئىپتار قىلغىنى باشقا يەرگە بەتتە پولۇ يەپ، مۇنداق ھۇزۇرلىنىپ، ئانداق قىلغان تېخى بەك ياخشى دەيمەنچە ئەمدى. شۇڭا بىز مۇشۇنداق ئىشلارغىمۇ چەك قويۇپ، ئائىلىمىزگە بەكرەك ۋاقىت ئاجرىتىپ، ئائىلە بىلەن بىللە بولۇش كېرەك. ئەمدى باشقا ۋاقىتتىمۇ ئائىلە بىلەن بولۇش كېرەك. مۇشۇ رامىزان بىز ئۈچۈن يەنە ناھايىتى ياخشى بىر پۇرسەت. بىللە دۇئا قىلىپ، بىللە ئىبادەت سورۇندا بۇ ئەمدى. ھە، ئىبادەت سورۇندا ئائىلە بىلەن، پۈتۈن ئائىلە ئەزالىرى بىلەن ئىبادەت قىلساق، ئۆزىمىزنىڭ ھۇزۇر ھالاۋىتى، لەززىتىمىزمۇ ئاشىدۇ رامىزاندا. مۇشۇ دۇنيانىڭ جەننىتىگە كىرەلمىگەنلەر ئاخىرەتنىڭ جەننىتىگە كىرەلمەيدۇ دەيدۇ يا. مەسىلەن، مۇشۇ ئىبادەتنىڭ ھۇزۇرىنى، تەمىنى چوقۇم تېتىشىمىز كېرەك. قانداق تېتىيمىز؟ ئاشۇنداق ئائىلىمىز بىلەن، ئاشۇلار بىلەن ئولتۇرۇپ تېتىيمىز، مەسىلەن. ئەمدى مۇشۇنداق بەزى بىزدىكى بولمىغۇر بەزى ئىسراپچىلىق مۇشۇنداق نەرسىلەرگە چەك قويۇپ، مۇشۇ ئائىلىمىزنى يۆلىسەك. مەسىلەن، بىر يىل مەن بىر كىشىنى بىلىمەن، بىر ئاكىمىزنى. مۇشۇ چاپىدا بىر رامىزاندا كەلسەم، رامىزاننىڭ بېشىدىن تارتىپ ئاخىرىغىچە بىر ئاشخانىغا پۇل تۆلىۋېتىپ، مۇشۇ ئوقۇغۇچىلار، بىز شەرقىي تۈركىستان قانداق ئوقۇغۇچى بولسا ئىپتارنى مۇشۇ يەردە قىلىدۇ دەپ ئانداق قىلىۋېتىپتىكەن. مەن ئۇنى بەك خوش بولغانتىم بۇنىڭ ئىشى دەپ. ئەگەر ئەمدى بۇنداق ئىپتار قىلدۇرغان ساۋاب شۇنداق، ئىپتار قىلدۇرۇشنىڭ ئەجرىنى سۆزلىگەن ھەدىسنى خەلقىمىز كۆپىنچىسى ئاشۇ سىلەر دەپ ئۆتكەندەك، ئۆزىنىڭ ئەتراپىدىكى تونۇش بىلىشلەر، ئاشۇ ھەممىسى زاتەن ئۆيدە مۇراۋىرىسى قىلالايدىغانلارنى كۆپ چاقىرىپ، ئادەت بولۇپ كېتىپتۇ-دە ئەمدى بۇ. مەسىلەن، بەزى ئادەملەر ئەمدى كۆڭلىنى ئاۋايلاپ بار چاقىرغان شۇنداقمۇ؟ ئەگەر ئۇ ئائىلىسىدە بالىلىرى بىلەن ئولتۇرۇپ قالسا، تېخىمۇ راھەت، تېخىمۇ ياخشى ئىپتار قىلىدۇ شۇ بىچارە. ئەمدى چاقىرغاندىن كېيىن كۆڭلىنى ئاۋايلاپ ئۆيىنى تاشلاپ قويۇپ، ئۇمۇ بارىدۇ. تاشلاپ قويۇپ، بالىنى تاشلاپ قويۇپ بارىدۇ. ئۇ ئايالى بىچارە ئىپتارلىقنى تەييار قىلىپ ئولتۇرۇپ، بالىلىرى بىلەن ئىپتار قىلىدىغان گەپ ئەمدى. نېمىشقا شۇ ئائىلىدە قىلمايمىز؟ شۇنداق جەننەتتەك ئائىلىمىزدە نېمىشقا قىلمايمىز؟ ئەگەر بەك ساۋاب تاپقۇمىز كېلىپ قالسا، شۇ ئىپتارنى، ئىپتار قىلدۇرۇش دېگەن گەپ، كەمبەغەل يوققا بېرىش دېگەن گەپ ئەمدى، ئۇ يوققا بېرىش ئەمدى. مەسىلەن، ئاشۇ ھازىر مانا نېمە، يەر تەۋرەشتىن نۇرغۇن زىيانلار بولدى، مەسىلەن، ئاشۇنداقلارغا بېرىش كېرەك، مەسىلەن، ئېھتىياجلىق كىشىلەرگە ياكى ئوقۇغۇچىلارغا بېرىش كېرەك، يا ئوقۇغۇچىلارنى ئىپتار قىلدۇرۇش كېرەك. بىز ساۋاب بولىدىغان ئىشنى قىلساق بولاتتىچە، ئەمدى ھېلىقى بىر رەسمىيەتنى تاشلاپ، ساۋاب بولىدىغان ئىشنى قىلىشقا دەۋەت قىلىمەن ئەمدى. ئاللا رازى بولسۇن، ئىشقىلىپ. بۇ سۆزلىرىنى ئاڭلاپ، ئەمدى بىز ھەر يىلى رامىزاندا مۇشۇنداق، بىزلەرمۇ مۇشۇ ئىستىقلالدىكىلەرمۇ كۆپىنچىسى پروگرامما ئۈستىگە پروگرامما، بەزىدە ئەمدى شۇ داۋاملىق دېگۈدەك ئائىلىمىز بىلەن بىرگە بولالمايدىغان ئىشلار كۆپ ئەمدى. سىلىنىڭكى ئەمدى مەن خىزمەت قىلىۋاتىسىز-دە. خىزمەت، ئەمدى خۇددى جەڭدىكى چېگرا ساقلاۋاتقان ھېلىقى نېمىلەرگە ئوخشاش ئەمدى بۇ. ئەسكەرلەرگە ئوخشاشتا ئەمدى بۇ قىلمىسا بولمايدىغان ئىشلار. ئەمدى ئۇنى ئىللاكى بىر يەرگە توپلىنىپ ئىپتار قىلىش شەرت ئەمەسكى، ئائىلىمىزدە ئىپتار قىلساق. خوش، خوش، ئىنشائاللا. ئاللا رازى بولسۇن. ئەمدى مۇشۇ رامىزاندا ھاسىل قىلىشقا تېگىشلىك ئەڭ مۇھىم پەزىلەتلەر، بىر ئائىلىچە بىرلىكتە ھاسىل قىلىشقا تېگىشلىك پەزىلەتلەردىن بىر قانچە. ئەمدى بۇنى ئاللا تائالا قۇرئان كەرىمدە دەيلىك، كۇتىبە ئەلەيكۇمۇس سىيامۇ كەما كۇتىبە ئەلەللەزىنە مىن قەبلىكۇم لەئەللەكۇم تەتتەقۇن دەيدۇ. سىلەرنىڭ تەقۋادار بولۇشۇڭلار ئۈچۈن، سىلەردىن ئىلگىرىكىلەرگە روزا پەرز قىلىنغاندەك، سىلەرگىمۇ رامىزاننىڭ روزىسى پەرز قىلىندى دەيدۇ. ئەمدى بۇ ئايەت نېمە چىقىدۇ دېسە، سىلەرنىڭ تەقۋادارلىقىڭلار، تەقۋادارلىق دېمە، مەسئۇلىيىتىڭلار، ئاللا تائالاغا قارىتا مەسئۇلىيىتىڭلار، باغلىقلىقىڭلار، ئاللا تائالاغا بولغان ئىتائىتىڭلارنى ئاشۇرۇش ۋە ئەتراپىڭلاردىكى ئائىلەڭلەرگە، ئەتراپىڭلاردىكىلەرگە بولغان مەسئۇلىيىتىڭلار، مەسىلەن، بىر ئىنساننىڭكى ئائىلىسىگە قارىتا مەسئۇلىيىتىدۇ، جەمئىيىتىگە قارىتا مەسئۇلىيىتىدۇ، دوستلىرىغا قارىتا، ۋەتىنىگە قارىتا دېگەنگە ئوخشاش نۇرغۇن مەسئۇلىيەتلەر بارغۇ. ئاشۇ مەسئۇلىيەتنىڭ ھەممىسىنى تونۇش، مۇشۇ رامىزاندا ئاشۇنى تېخىمۇ تونۇيدىغان بولىسىلەر دېدى. نېمىشقا؟ ئاللاغا يېقىن بولغاندىن كېيىن ئىنسان ئەقلى ئېچىلىپ، غەپلەت بىراز يوقىلىپ. چۈنكى نېمىشقا؟ رامىزان ھېلىقى روھىيىتىمىزنى كۈچلەندۈرۈپ، نەپسانىيىتىمىزنى ئاجىزلاشتۇرىدىغان بىر ۋاقىت. نەپسانىيىتىمىز ئاجىزلىشىپ، روھىيىتىمىز كۈچلەنگەن ۋاقىتتا تەقۋالىققا ئەڭ يېقىن بولىمىز ئەمدى. شۇڭا پۈتۈن ئىبادەتلەرنىڭكى، نۇرغۇن ئىبادەتلەرنىڭكى سەۋەبىنى سۆزلەيدۇ قۇرئان كەرىمدە، مەسىلەن، «إن الصلاة تنهى عن الفحشاء والمنكر» دەيدۇ، مەسىلەن، ناماز يامان ئىشتىن توسىدۇ. زاكات ئادەمنى مەردلىككە نېمە قىلىدۇ، مەسىلەن، ئۆگىتىدۇ. ھەج ئادەمگە ئەخلاق ئۆگىتىدۇ. قۇرئان ئوقۇسا ئىمانى كۈچىيىدۇ دېگەن ئايەتلەر، مەسىلەن. مۇشۇ رامىزاننىڭمۇ ئەمدى روزىنىڭكى ئەڭ چوڭ پايدىسى تەقۋالىقنى ئاشۇرىدۇ. مەسئۇلىيەت تۇيغۇسى بولغاندىن كېيىن ئىنساندا ھەر ئۆزىنىڭ ئۈستىدە قىلىشقا تېگىشلىك ئاشۇ مەسئۇلىيەتنى تونۇيدۇ، قىلىدۇ، باشقىلارنىڭ ھەق ھوقۇقىغا رىئايە قىلىدۇ. ئانداق بولغاندىن كېيىن جېدەلمۇ بولمايدۇ، كۆڭۈلسىزلىكمۇ بولمايدۇ. ئاللا تائالانىڭ ئالدىدىمۇ يەنە ئۇنىڭ يۈزى يورۇق بولىدۇ-دە، نېمە، ئۆزىنىڭ قىلىشقا تېگىشلىكىنى قىلغاندىن كېيىن، مەسىلەن، ئۆزىنى سوغان خاننىڭ ئالدىغا بارماسلىق دېگەن گەپ بار بىزدە، مەسىلەن. دېمەك، ئاشۇ ئۆزىنىڭ مەسئۇلىيىتىنى بىلىپ قىلسا، ھېچقانداق مەسىلە چىقمايدۇ دېگەن گەپ. مۇشۇ رامىزاندا تېخىمۇ مۇشۇنى ئۆزىمىزگە مۇجەسسەملەشتۈرۈش، مۇشۇ تەقۋالىقنى رامىزاندا بىزگە بىر مەۋسۇم، بىر پۇرسەت ئەمدى. بىر پۇرسەت، بىر مەدرىسە، بىر مەكتەپ دېسەك بولىدۇ رامىزاندا. ئەڭ چوڭ نېمىسى شۇ تەقۋالىق دەيمىز ئەمدى. ئاللا رازى بولسۇن. ھەقىقەتەن شۇنىڭ ئۈچۈن ئالىملىرىمىزمۇ دەيدىغۇ، ئەگەردە ئۆزۈڭنىڭ سېنىڭكى بىر 30 كۈن بىر رامىزانغا ئېرىشكەن بولساڭ، ئۇ ئىنسان رامىزاندىن چىقىپ كەتكەندىكى ھالىتى، ئەگەردە ئاشۇ رامىزاندا بىر ئۆزگىرىش بولۇپ، بىر پەرق ھېس قىلمىغان بولساڭ، سەن رامىزاندىن ھەقىقىي نېسىۋەڭنى ئالالمىغان ئىنسان دەيدۇ. خۇددى بىر مەكتەپتىلا، بىر مەكتەپتە پۈتتۈرۈپ چىققان ئىنسان مەكتەپكە كىرىپ ئوقۇمىغان ۋاقىتتىكى ھالىتىدىن ئۆزگىرەيدىغۇ ئەمدى. سەن بىر رامىزاننى تۈگەتتىڭ، رامىزاندىن چىققاندىكى ھاياتىڭدا رامىزاندىن ئىلگىرىكى ھاياتىڭغا ئوخشىمايدىغان بىر ھايات بولمىسا، سەن نېسىۋەڭنى ئالالمىدىڭ دەيدۇ. ئالالمىدىڭ. راست، توغرا. ھەقىقەتەن بۇ ناھايىتى مۇھىم بىر مەسىلە. رەببىم ئىنشائاللا ھەر بىرىمىزگە بۇنداق بىر نېمەتنى ئاتا قىلسۇن دەپ تىلەيمىز. ئۇستاز، ئەمدى مۇشۇ ئۆزىمىزنى ۋە پەرزەنتلىرىمىزنى قانداق تەربىيەلەيمىز رامىزاندا؟ رامىزاندا ئۆزىمىزنى، پەرزەنتلىرىمىزنى تەربىيەلەش ئۈچۈن، مەسىلەن، رامىزان بىزگە شۇنداق بىر پۇرسەتكى، مەسىلەن، رامىزاندا ئاز يېيىش، ئاز ئۇخلاش، كۆپ كىتاب ئوقۇش، كۆپ قۇرئان ئوقۇش، كۆپ ئىبادەت قىلىش. مەسىلەن، مۇشۇنىڭغا ئېسىل بايا دېگەندەك، ئاشۇنىڭغا ئۆزىمىزنى ئادەتلەندۈرۈۋالساق، رامىزاندىن كېيىنمۇ مۇشۇ ئادىتىمىز، ياخشى ئادەتنى تاشلىماي ئەمدى داۋاملاشتۇرساق، يەنە بىر بۇزۇلۇپ كەتكەن يېرىنى يەنە بىر رامىزانغىچە ئۆمرىمىز بولسا، يەنە بىر ئىسلاھ قىلىمىز. ئاينداق قىلىپ كېتىدىغان گەپتە ئەمدى. ئەمدى بۇ يەردە مۇشۇ قۇرئان كەرىمنىڭكى ماۋۇ تەرجىمىسىنى، قۇرئان كەرىمنىڭكى ماۋۇ تەپسىر مۇيەسسەر، مۇشۇنى خەلقىمىزگە تارقاتتۇق. مۇشۇ رامىزاندا ئەڭ ياخشى پۇرسەت ئەمدى مۇشۇچە. بىرىنچى، ئاللا تائالانىڭ كالامىنى ئوقۇش. ئەمدى قۇرئاننى مەنىسىنى بىلمەي ئوقۇسىمۇ، بىر ھەرپكە 10دىن ساۋاب بولىدۇ، شۇنداقمۇ؟ ئۇ ساۋاب جەھەتتىن تامام. ئەمما مەنىسىنى بىلىپ تەدەببۇر ئوقۇسا، ئاللا تائالانىڭكى مۇرادىنى، ئاللا تائالا بىزدىن تەلەپ قىلغىنىنى ئەمەلگە ئاشۇرغان بولغاندىكىن، بۇنىڭ ھەد ھېسابسىز ساۋابتا ئەمدى مانىڭغا. ئانىڭغا ئەمدى ھەرپنى ساناپ قويايلىق ئەمدى. بىلمىسەڭمۇ بىر ھەرپكە 10 ساۋاب. ئەمدى تەدەببۇر قىلىپ، مەنىسىنى بىلىپ، ئاللا تائالا نېمە دەپتۇ، نېمىگە بۇيرۇپتۇ دېگەننى بىلىپ ئوقۇساق، ئەمدى ھېسابسىز ساۋاب ئەمدى بۇنىڭدا. بۇ، مۇشۇ قۇرئان كەرىمنى بىرىنچى كىتابىمىز، بىزنىڭكى دەستۇرىمىز بولغان، ھايات دەستۇرىمىز بولغاندىكىن، قۇرئان كەرىمنىڭ مەنىسىنى بىلىش ھەممىدىن بەك مۇھىم. مۇشۇ رامىزاندا مۇشۇنىڭكى مەنىسىنى بىلىپ، ئائىلىچە بىللە ئوقۇپ، مەسىلەن، مۇنداق نۆۋەتلىشىپ ئولتۇرۇپ، مۇنداق بىر سەھىپىدىن، بىر سەھىپىدىن مۇنداق ئوقۇپ، ئۇنىڭدىن كېيىن ئاندىن باشقا ھېلىقى تارىخىي كىتابلىرىمىزنى ئانداق ئوقۇش ئارقىلىق ئۆزىمىزنى ئىسلاھ قىلالايمىز-دە. ئۇنىڭدىن كېيىن مۇشۇ رامىزاندىكى ئىنتىزامچانلىقنى، بۇ رامىزاندا تەقۋالىقتىن باشقا يەنە ئىنتىزامچانلىقنىمۇ ئۆگىنىمىز-دە. نامازلارغا ۋاقتىدا تۇرۇش، رامىزاندا ئەمدى باشقا ۋاقىتتىن بەكرەك نامازنىڭ ۋاقتىغا ھەممە ئادەم بەك كۆڭۈل بۆلىدۇ يا. شۇنىڭغا ئوخشاش ھېلىقى ئىنتىزامچانلىق، ئانا ھېلىقىدەك شۇ ئاز يېيىش، ئاز ئۇخلاش، جىق ئوقۇش، جىق دۇئا قىلىش دېگەنگە ئوخشاش مۇشۇنداق پەزىلەتلەر بىلەن ئائىلىمىزنى، ئۆزىمىزنى تەربىيەلەيمىز دەپ ئويلايمەن ئەمدى. بۇلارنىڭكى تولىسى ئۆزىمىز ئاينداق قىلىپ، تەجرىبە قىلىپ كۆرگەن ئىشلارچە. بولۇپمۇ رامىزاننىڭ بەرىكىتى بىلەن ئاللا تائالا شۇنداق بىر رەھمەتنى ياغدۇرۇۋاتىدىكەن رامىزاندا. مۇشۇ ئىشلار ئەمەلىيەتتە مۇشۇنداق چىڭ تۇتۇپ، ئاينداق پىلانلىق ئاينداق قىلساق، مۇشۇ ئىشلار ھەممىسى ئەمەلگە ئاشىدىكەن. مەسىلەن، مۇشۇ نەپسىمىزنى كونترول قىلىش، بىرىنچى نەپسىمىزنى كونترول قىلىشنى ئۆگىنىمىزكەن، ئۇنىڭدىكى رامىزاندىن چېكەتكەندىن كېيىنكى ۋاقىتلاردىمۇ ئاشۇ رامىزاندا ئالغان تەربىيەمىز بىلەن نەپسىمىزنى كونترول قىلىدىغان، روھىيىتىمىزنى ئۈستۈن تۇتىدىغان، ئاللاھ بىلەن يېقىن بولىدىغان، تەقۋالىقنى چىڭ تۇتىدىغان ئايدا بولىمىزكەن. ئۇنىڭدىن باشقا ئۆگىنىشكە تېگىشلىك ناھايىتى جىق پەزىلەتلەر بار ئەمدى رامىزاندا. شۇ. توغرا، ئاللا رازى بولسۇن. مۇشۇ كىچىك پەرزەنتلىرىمىز مەسىلىسىدە مۇشۇ يەردە شۇ نەرسە زېھنىمگە كەلدى ئەمدى. بەزىلەر ئەمدى بالىلىرىمىزنى ئۆگىتىمىز دەپ، بالىلارنىڭ ئەمدى كېچىسى ھېلىقى سوھۇرلۇقتا ئەمدى قوپقۇزۇشقا، بەزىدە ئۇيقۇچىلىقتا بالىلار قوپمىسىمۇ ھېلىقى زورلاپ قوپقۇزۇش، مەسىلەن، مۇشۇ مەسىلىلەردە بۇ پەرزەنتلەرگە، بالىلارغا، كىچىك بالىلارغا قانداقراق مۇئامىلە قىلىش كېرەك؟ ئەمدى كىچىك بالىلارغىمۇ، بالاغەتكە يەتمىگەن بالىلارغا ئەمدى ئەگەر چىدىيالايمەن دېسە، روزا تۇتسا، ئەمدى روزا تۇتسا ياخشى. ئەمدى بىز قانداق قىلدۇق دېسە، مەسىلەن، مانا كىچىك بالىلار ئەمدى رامىزاندا بىر ئاتا-ئانىسى قوپاپ، زورلۇق نېمە قىلىپ، دوستىغان سېلىپ قىلغانىكەن، كىچىك بالىنىڭمۇ قىزىقىدىكەن-دە، ئۇلار ئۈچۈنمۇ ئاللا تائالا بىر مۇھەببىتىنى سالىدىكەن. مەنمۇ روزا تۇتاتتىم دەپ، تامام روزا تۇتقىنىمىز ئولتۇرۇڭ دەپ، روزا تاماقنى يەپ، قاچان قورسىقىڭ ئاچسا، قورسىقىڭ ئاچقىچە، شۇ چاغقىچە سەن روزا تۇتقىن دەپ، ئايندا دەگلىك كىچىك بالىلارغا. چۈنكى ئۇ مۇكەللەپ ئەمەس. چىدىيالىغانغىچە. ھە، چىدىيالىغانغىچە. قورسىقىڭلار ئاچقاندا شۇ چاغدا تامام ئىپتار قىلغىن دەپ. ئۇنىڭ بىر بالاغەتكە يەتكەن، 10 ياشتىن ئۆتكەن بالىلار ئەمدى ئۇنىڭدىن كېيىن 2 كۈن تۇتىدۇ، 3 كۈن تۇتىدۇ، ئەمدى چىدايدىغان بولىدۇ-دە. لېكىن ئەمما كىچىك بالىنى مۇنداق قىلىپ ئاخشامغىچە تۇتقاندىن كېيىن روزىنى ئاغزىڭنى ئاچماسلىقىڭ كېرەك، ئۇسساپ قالساڭ چىدىشىڭ كېرەك دەپ مۇنداق قىلىپ بىز بىر تەرەپتىن مانا چېنىقتۇرىمەن دەپ ئىسلامدىن بەزدۈرۈپ زېرىكتۈرۈۋاتىدىغان ئىش بولمىسا بولىدۇ-دە. شۇنداقمۇ ئەمدى؟ بۇ ئىسلام دېگەن بىر زۇلۇمكەن بۇ دەپ قالمىسا بولىدۇ. شۇڭا مۇھەببەت بىلەن سەن تۇتقىن، تامام، بىز بىلەن ئوخشاش روزا تۇتقىن. قاچان چىدىيالمىساڭ، قاچان ئۇسساپ قالساڭ، قاچان تاماق يېگۈڭ كەلسە، شۇ چاغدا يېگىن دەپ، ئاشۇنداق كۆندەردۇق بىز ئەمدى. ئۇنىڭدىن كېيىن ئۇ بالا ئايدا كۆندەرگەندىن كېيىن، مەسىلەن، بىر 7، 8 ياش، 9 ياش كەلگەندىن كېيىن، ھەر رامىزان بىللە مۇنداق روزا تۇتقاندىن كېيىن، ئۇنىڭدىن كېيىن قورسىقىڭ ئاچقان بولسا، بىر نەرسە يەمسە، ياق، چىدايمەن مەن دەپ چىدايدىكەن ئۇنىڭدىن كېيىن. خوش، خوش. نامازنىمۇ ئاشۇنداق كۆندەرگىلى بولىدىكەن. يەنى ئاستا-ئاستا، ياۋاش-ياۋاش. تاراۋىھ نامازلىرىغا بىللە ئاپىرىپ. ھە، ئۇنىڭ ئاللا تائالا ئۇنىڭ قەلبىگە مۇھەببىتىنى بىر سالغاندىن كېيىن، ئاللا تائالا ئۇنىڭغا مەنىۋى كۈچنى بېرىدىكەن. ئۇنىڭدىن كېيىن بىز دېمىسەكمۇ ئۆزى، ياق، مەن ئاخىرغىچە سىلەر قانداق قىلساڭ مەن قىلالايمەنغۇ، مەنمۇ ئادەمغۇ دەپ بۇنداق تۇرىدىكەن ئۇ. لېكىن باشلاشتا قەتئىي بالىلارنى زېرىكتۈرۈپ قالىدىغان ئىشنى قىلماسلىق كېرەكتە. توغرا، توغرا. ئاللا رازى بولسۇن. بەزى بالىنى، مەسىلەن، ھازىر جەمئىيەتتە كۆرۈۋاتىمىز، مەسىلەن، نۇرغۇن ئاتېئىست دەيدۇ، بىلمە، بىلمە، بىر نەرسە دەيدىغۇ تۈركىيەدە. شۇ بالىلارنىڭكى، مەسىلەن، سۆھبەتلەر بولۇۋاتىدۇ، مەسىلەن، كوچا سۆھبەتلىرى، شۇنى تىڭشاپ قويىمىز. بىرى ئىككى تەرەپتىن دىندىن چىقىپ كېتىپتۇ بالىلار. بىرى ئاتا-ئانىسى ناھايىتى بەك قاتمال دىندار. ئاشۇ ئۇرۇپ، قورقۇتۇپ، قوپ ناماز ئوقۇيسەن، قوپ روزا تۇتىسەن، ئاينداق قىلىپ، ئاشۇ پەقەت دىننى ئاشۇ بىر جاللاتتەك كۆرسىتىپ، ئاينداق نېمە قىلغاندىن كېيىن، شۇنىڭ بىلەن بۇ دىندىن زېرىكىپ، كىچىككىنە ئاشۇ 14، 15 ياشقا ئەركىن پىكىر قىلالايدىغان، دوستلىرى بىلەن ئارىلىشالايدىغان بولغاندىن كېيىن، ئۇنىڭدىن دىندىن ۋاز كەچكەنلىكى. بىرسى ئاتا-ئانىسىنىڭ پەقەت كارى يوق. دېموكراتىك دۇنيا، قانداق، قايسى پىكىرنى تاللىساڭ تاللا دەپ قىلغاندىكىن، ئاشۇ نېمىسىزلىكتىن، ھېلىقى، كۆڭۈل بۆلمىگەنلىكتىن بولىدىكەن-دە. شۇڭا بۇ بالا دېگەنمۇ مۇشۇ نېمىگە ئوخشايدىكەن؟ زىرائەتلىككە ئوخشايدۇ. زىرائەتنى پەرۋىش قىلىپ، سۇ قۇيۇپ، مۇنداق قىلىپ تۇرمىسا، ئۆسمەيدۇ، شۇنداقمۇ؟ ئەمدى ئۇنىڭغا سۇ قۇيدۇم دەپ، ئاشۇ چىڭ سۇنى قۇيۇپ قويساڭ، خاراب بولۇپ كېتىدۇ. بالىمۇ شۇنىڭغا ئوخشاش گەپكەن ئەمدى. شۇڭا بۇنىڭدا ناھايىتى ھېكمەتلىك ئاينداق ئىش قىلىش كېرەك دەپ ئويلايمەن. ئاللا رازى بولسۇن. ما قۇرئاننىڭ مەسىلىسىنى تىلغا ئالدى. بىز ئۇستاز بىلەن قۇرئان ھەققىدىكى سۆھبىتىمىزدىمۇ رامىزاننىڭ بېشىدا سۆھبەت ئۆتكۈزدۇق. ۋە ھەممىڭلار بىلىسىلەر، تەكرارلاپ قويايلى. پۈتۈن ئىستانبۇلدىكىلەر ئۈچۈن كىتابخانىلاردا، شەرقىي تۈركىستان ئۆلىمالار بىرلىكىدە بار قۇرئاننىڭ تەرجىمىلىرى ھەم تەپسىرى مۇيەسسەر دېگەن قۇرئانمۇ بار. باشقا دۇنيانىڭ ھەر قايسى يەرلىرىدىكى قېرىنداشلىرىمىز، تور بەت ئادرېسىنىمۇ بەردۇق، سۆھبەتنىڭ ئاستىغىمۇ قويۇپ قويدۇق. تېلېفونۇڭلاردىنلا، كومپيۇتېر، تېلېفون، قولۇڭدىكى شۇ ھامان ئاچساڭلار، پۈتۈن قايسى سۈرىنى خالىساڭلار، شۇنچىلىك گۈزەل شەكىلدە تېلېفونلىرىمىزدا چىقىدىغان بىر نېمەتنى ئاتا قىلدى ئەمدى. مۇشۇنداق بىر دەۋردە ياشاۋاتىمىز. بۇ پۇرسەتنى ھېچكىم قاچۇرۇپ قويماسلىقىنى ئۈمىد قىلىمىز قېرىنداشلىرىمىزدىن، خەلقىمىزدىن. ئاللا بۇ گۈزەل رامىزاننى ھەر كۈنى پەرقلىق شەكىلدە خۇشاللىقلار بىلەن، گۈزەل بىر، يېڭى بىر ئەمەللەر بىلەن ئۆتكۈزۈشكە مۇيەسسەر قىلسۇن دەپ تىلەيمىز. گۇناھلىرىمىز مەغپىرەت قىلىنغان، ئاللا پۈتۈن ئاشۇ خۇددى ئانىدىن تۇغما ھالىتىمىزگە كەلگەن شەكىلدە بۇ رامىزاندىن چىقىشقا نېسىپ قىلسۇن. ۋە مۇنداق گۈزەل، ھەر مۇسۇلماننىڭ ئارزۇ قىلىدىغان، خۇشال بولىدىغان ئايلارنىڭ سۇلتانى بولغان قانچىلىغان رامىزانلارنى بىزلەرگە ئاتا قىلىشىنى تىلەيمىز ئاللاھتىن. ئاللا ئۆمۈر بەرسە، ئەتە باشقا بىر تېمىدا كۆرۈشكىچە ئامان بولغايسىلەر. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى تائالا ۋە بەرىكاتۇھۇ. يا نور الهلال أقبل تعال فالشوق طال والقلب سما نحو السماء مترنما. رمضان.